هلو ها ها بابا سودو ڪيو آ الله جي خير سان ماشاءالله زبردست ماشاءالله پنهنجو ها thank you سر خوش هجو سلام بس هلي ٿو پيو ڪم بسم الله thank you ۽ سائين سان ڳالهه ٿيو هاڻي سائين تڏهن لو يو لو يو چئي پيو ته اسانجو سودو ٿي ويو آ ماشاءالله هي سڄو مان وٺي ڇڏيو آ سوئمنگ پول به ورتو آ ٻڌي با هي به ماشاءالله وٺي ڇڏيو آ بس دعا ڪر ته هاڻي رڳو رقم ۾ ٺهون ٿوري رقم ۾ کٽي پيا آهيون بس اهو پوء ٻڌائيندومانء ته پوء منهنجي هن اڪائونٽ ۾ پنهنجو پئسا وجهي ڇڏجان ٺيڪ آ ڀا ها خوش هج بس هي سڄو خريد ڪري ڇڏيو آ سڄو هي ماشاءالله هي ڏسين ٿو ڪيڏو سهڻو لڳو پيو آ هي ٻه ٽي گاڏيون بيٺيون پارڪنگ ۾ اهي به وٺي ڇڏيونمانس ٺيڪ آ ڀا ها بس پوء ٻڌايان ٿو ته پوء رقم کان رڳو ٽرانسفر ڪرائي هن کي بينڪ اڪائونٽ ۾ ٺيڪ آ ڀا ها هن کي اٿايان شيرو ستو پيو آ ني ڀاڳو اڃا تائين مان ته تڙبڙ ڪري ٻاهر نڪري آيم ڪپڙا مٽائي ها اڃا ته اي سي ته بند ڪيو اٿم پر آهي چنڊو ڪيڏو مٺ پرسنلٽي صحيح آهي ڏس نه ڪا آفيسر فون ڪيان پيو ته سلام ڪئي ته مان سمجهي ويو نه ڪو ڊي سي بي سي بيٺو آهي مٿي هي يار اڃا ته مانکي سمجهه ۾ نٿو اچي مان وڙهندومانس تڏهن اڃا تائين سمهيو پيو آهي ٿيو اٿ ڙي ها اڃا تائين سمهيو پيو اٿي ڀلا ڇا و و ڍير و ڍيرل اٿي ري تون کي ڇا ڀلا موت بران ڇا صبح کان وٺي پئي هڪ مٿي سمهو ٿا وري تيار به نه ٿيو اڃا تائين مان تڙبڙ ڪري ويٺو آهيان سودو به ڪري ڇڏيو آهي. ڇو ٿو پکا بند ڪرين اي سي بند ڪري صبح سان. ڇو نه ڪيائين تون اتي عادي آهين دڪان تي سڄو ڏينهن مري ويو آهين گراهڪن جي اس ۾ هتي اي سي جو متبر هو ڪندو بل تون ڀرندين نه سڄو هوٽل جو. اڙي هوٽل وارا پئسا وٺندا نه تنهنجي چاچي جو هوٽل آهي يا ايڏو احساس ٿو ڪرين. تون هاڻي اٿي اٿي مان سودو ڪيو آهي ڏس ٿورو. ڇا جو؟ اهو وتو آهي هوٽل سڄو وتو آهي سڄو خريد ڪيو آهي. هي. ها اٿي هاڻي تون مون پوڌو پهريون اٿي ڏي تون ڇا ٿي. خواب ڏٺو اٿئي يا. خواب ڏٺو اٿئي ڇو سڃا ٽرڙئون ڇا اسان تو وانگي اٿي آ تون اٿي آ هيڏي اچ ٻه منٽ اچ ته ٿورو مسئلو آ هن سان ٿورو ڏسون پري پاسي ڏو پوء صلاح ڏي مانکي ته اهو هڪ ته گاڏي ڪڍڻو هيو ٻيو زمين جو جيڪو مسئلو ٻڌايومانء اهو پوء تنهنجي ڪم سان هلون ٿا بس. پاڻي ته هڻان منهن کي. ها تون هيڏي آ پاڻي هلي ٿو چو. چوپل پايان ڀلا. ڇڏ چوپل کي هل پائي وٺ ڀلا. چوپل ڏسيس. هلڻو ڪاڏي آ يار تون خدا ڪران صبح ساڻ. تون هيڏي اچ هلڻو. وڃ. لت ڏجانء هن تي. کول تون ڏيکاريائين نه علائقو. اچ اچ هيڏي. هي يار ڏس برڪت ٿيندو آ ماڻهو سائين بس هي سائين صحيح ہے دعا کرنا بس سودا ہو رہا ہے پھر تو سو روپیہ دوں گا ٹھیک ہے کیا بات ہے آپ کی یہ دس کا نوٹ میں اس پہ استری کروا کے ہاں اور اس کو پيڪ ڪر ڪي يهان پي لٽڪائون گا. ڏٺو ٿي هتي ماڻهو پئسي وارا چيا ٿي ويا ٿي دماغ ڪم نٿو ڪري ها سائيڪو ٿي ويا ماڻهن جو بس دماغ ختم ٿي ويو بزنس مان انسان ٽٽي ٿو نه پوء هي ڏهه به مڙائي ٿو اس ڪو پيڪ ڪرا ڪي يي ڪرا ڪي پئسو جنهن وٽ گهڻو ٿو اچي وڃي پوء دماغ ڪم نه ڪري ٿو ان جو نه چريو يا سادو پهريون ڳالهه ماڻهو گهمن ايندا هتي سڄو ماشاءالله ڏس ته سهي ها يار واه واه هي ڏس پٽ کي چوان هيڏي نه آيا آهيون پاڻ هيڏي اچ هيڏي اچ هي چنبورو آ هي ڏسين ٿو هي ٿي ٿئي نياز اسٽيڊيم اهو به وٺي ڇڏيو آ ماشاءالله ڪرڪيٽ هلي ٿو پيو هاڻي هي هي سائين ڪنهن جي نالي تي آ نياز ڪير هو خبر نه ٿي نه هي اسان جو دوست آ نه سائين اخبار ۾ نه آهي جيڪو اهو نياز پنور صاحب نياز پنور اهو ڪاوش وارو. ها اهو جيڪو ايڊيٽر آهي اهو سائين ان جو آهي نه ان جي نالي تي ڪرايو آهي نه. اڇا مان يار سوچيو ته مان چيو يار نياز اسٽيڊيم نياز آهي ڪير همراهه. اهو همراهه آهي نه ان جو آهي نه سائين مان ورتو آهي نه ان کان. ڪم نٿو هلائي صاحب ڪم نٿو ڪراوي هي ڏسي ٿو هي سيڙهيون ڀڄي پيون آهن هيڏانهن هاڻي جي تو وتو آهي نه اها مهرباني ڪجان پهريون ته هي جيڪا سٽنگ وارو اهو آهي نه سڄي ايريا انهي کي رپيئر ڪرائي. نه اهو ته هلي ٿو پيو ڳالهه ٻولهه اسان جو انشاء الله ٿي ويو ته وڻيو ئي نه ڪم. ڪم ته وڻي ٿو. هلي هاڻي. ماڻهو مون کي يار اعتبار وارو نٿو لڳي الائي ڇو. ڪهڙو؟ جنهن پاڻ سان ڊيل ڪري ٿو نه ته هي منهنجا آهن الائي ڇو معنيٰ منهنجي دل نٿي مڃي. تون توکي اسان سان جيڪو ڪندو ڇا ڪير ائين. الائي. هي مڇر ڏسين ٿو نه هي سڄو معنيٰ هي جيڪو آ سو ٿي وئي آ ڳالهه. وٺڻ جو. هي مدرسو به آهي ماشاءالله. اهو ڇا آهي؟ اهو مسجد آهي سائين، عيدگاهه آهي وڏو. ها اهو آهي. هي پارڪ آهي جيڪو ماشاءالله. هن ۾ هاڻي مان اهو چوان ٿو پارڪ جو سڄا وڻ پٽائي تي کجيون دبئي مان گهرايان، سمجهي؟ ها هي پر نياز اسٽيڊيم وتو آهي نه، مان چوان ٿو اهو وٺي ڪري شاهنواز ڏاهاڻي جي نالي تي ڪرايون اسٽيڊيم. اسٽيڊيم هائو. اهو نياز ته هونء به ڪم به ڪونه ٿو ڪرائي، سريون ٻريون ڀڄي پيون اٿس. نه پاڻ الائي ڪير جو تاريخ پڙهڻو پوندو، ڪنهن کان وتو آهي ته هاڻي تاريخ ڏسنداسين. ڏنگو ماڻهو نه هجي ائين تڪڙ ۾ نالو نه مٽائجان. ان کان پوء وري هي جيڪي ڏسين ٿو پيو، هي مان چوان ٿو پريون جيڪو چبوترو آهي نه، هو وارو اهو هجي ليڊيز جو، معنيٰ هتي ليڊيز ويهي رڳو. ڇا جي لاء؟ معنيٰ اهي ماڻهو ڪرڪيٽ ڏسن، انجواء ڪن. چار مايون گڏ ويهنديون گلا ڪنديون، انهيء ڪري اهو نه ڪر يار، گلا وارو ڪم نه ڪراء يا اهو وسايا. وڌيڪ توهان جي صلاح جيئن هجي دوستن جي، باقي اسان ته اهو ڪيون ٿا پيا. هي جيڪو آهي اسٽيڊيم ڏي. هي ڀلا ٽيم ڪنهن جي آهي جيڪا کيڏي ٿي؟ هي ٽيم ولو وارن جي آهي، پر مسئلو اهو آهي جو انهن کي به ڪرڪيٽ ختم ڪرائي اسٽيڊيم ڏي پراپر ڪندا نه. صحيح آهي نه، ماڻهو هوشيار ٿي يار، اهو ڪيو آهي ڪم سڄو. هي معنيٰ ماشاء الله، الله خير ڪندو. بهرحال وڻيو هي صلاح ڏي، ڀلا ويهه هتي ويهه، ڏي صلاح، وڻيو ڪم منهنجو؟ يار ڪم ته مون کي وڻي ٿو وسايا تو وارو، پر مون کي انهي ماڻهوء ۾ پڪ نه آهي جيڪو فون تي پاڻ سان رابطي ۾ آ نه. اهو مون کي الائي ڇو منهنجي دل نٿي مڃي. واهه ڙي واهه، هن اسان کي هوٽل ۾ رهايو آ، هر شيء هن چيو ڀاء سڄو خرچ منهنجو آ. اهو ته مان احساس جي ڪري چوان ٿو ڀاء ايسي بد تي متان هن ويچاري تي وزن ٿي وڃي، باقي سڄو خرچ هر شيء هن جو پنهنجو آ، اهو پاڻ اسان سان ڪندو. نه ڏس هتي هو هوندو آ ڪي ايم سي ٿيندي آ انڪروچمينٽ ڇا هوندو آ اي ائين نه ته انهن جا پلاٽ هجن هن جا هجن ئي نه. چري هئان ڇا هن جي پنهنجي الائي ڪيتري اها مان کي بيهاريائين علائقي ۾ وڃي چيائين هيترا ايڪڙ مانجو زمين آ 15,000 ايڪڙ مانجو زمين آ ڪا ڳالهه ڪونهي هي بس وٺي ڇڏيو آ باقي مان ته هاڻي هي سڄو خريد ڪيو آ الله خير ڪري. هي گهڻي ۾ پئي هي عيدگاهه ۽ هي گرائونڊ؟ هي سائين تقريبن ڪو 70 ڪروڙ ۾ پيو آ. 70 ڪروڙ ۾؟ سڄو ملائي نياز اسٽيڊيم ۾ سڄو ملائي 70 ڪروڙ ۾ پيو آ اچي ڪري. 70 ڪروڙ ۾ سستو نه مليئي؟ بس ڏاڍو سستو مليو آ باقي. ڇي مسئلا آهن سائين؟ ڇي مسئلا آهن؟ بس همين کي اخت يار سان ٺوکا کنگو کٿو هي ڇا آهي ڀاء ٺوکا ٺوکا ڇا سنڌي ڳالهاء نه. ها سنڌي ۾ سائين مسئلو هي خريد ڪيو آ مان چيو ٻڌايانس ٿو مان وٺي ڇڏيو آ هاڻي. ڇا وٺي ڇڏيو اٿئي؟ هي ڪجهه به نه سائين هي ڪرسي ورتو آ ڪرسي. ڪرسي ورتو اٿئي نه. هي هي خريد ڪيو آ سائين. الائي متان پوء اهو نه چئين ته بس زمين خريد ڪيو آ هي ڪيو آ هو ڪيو آ. نه ڪرسي ورتو آ سائين ڪو اهڙو نه آهي ڪا ڳالهه. نند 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 نند. توهان اسان جا ڀائر آهيو اسان بس. ها نند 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 ٺيڪ آ. الائي زمين الائي ڇا آهيو. نه سائين اهڙو ڳالهه ئي ڪونهي ڪو اهڙو ڪا ڳالهه. هي الائي متان هن جو زمين جو مالڪ اهو متان هجي جائي اهو فراڊ نه ٿئي اسان سان. هو ڇا ٿو چوي هو نياز وارو ته ڏس نه.